ڪهاڻي آهي پٿر ڪٽيندڙ. تمام آڳاٽي زماني جي ڳالهه آهي ته ڪنهن ڳوٺ ۾ هڪ پٿر ڪٽڻ وارو رهيو ٿي، جيڪو روز تيشي ۽ هٿوڙو کڻي ڀر واري جبل وٽ پهچندو هو، جتي وڏن پٿرن کي ڪٽي گهرن ۽ قبرن لاء تختن جهڙا سليب ٺاهيندو هو. هن کي ڄاڻ هئي ته ڪهڙي ڪم لاء ڪهڙي پٿر جي ضرورت آهي. جيئن ته هي هڪ سٺو ڪاريگر هو، ان ڪري هن جا تمام گهڻا گراهڪ هئا. وڏي عرصي کان هن پرسڪون زندگي گذاري رهيو هو. هن کي جيترو محنت مزوري مان مليو ٿي، ان مان هو خوش هو ۽ هن کي ڪنهن وقت ڪنهن وڌيڪ هجڻ يا ملڻ جي ڪا خواهش نه هئي. جنهن جبل تي هي پٿر ڪٽڻ لاء ويو ٿي، اتي هڪ غيبات هوندي هئي. جڏهن ڪڏهن ڪڏهن اتي موجود ماڻهن کي ڏيکاء ڏيڻ سان گڏ هن کي امير ۽ خوشحال ٿيڻ ۾ پڻ مدد ڪئي ٿي. هن پٿر ڪٽڻ واري کي اڃا ڪو اهڙو جن ڀوت نظر نه آيو. پر ماڻهن جي ڳالهه ڪرڻ تي هن کي کڻي ڪنڌ ڌوڻيو ٿي. جيتوڻيڪ هن کي ان قسم جو ڪو به يقين نه ٿي آيو ۽ ڪو ائين به ٿي سگهي ٿو. يعني ڪو جن ڀوت بنا ڪنهن محنت ۽ پورهيي جي ٻئي کي شاهوڪار بنائي ڇڏي. پر پوء اهڙو وقت به آيو هن پٿر ڪٽڻ واري همراهه کي پنهنجي راء ۽ سوچ بدلائڻي پئي. هڪ ڏينهن هي پٿر ڪٽڻ وارو ڪنهن امير ماڻهوء جي گهرج موجب هن جي گهر لاء هڪ وڏو پٿر ڪٽي کڻي ٿي ويو، پر هن جي اکين اڳيان گهر سان واسطو رکندڙ ڪجهه عجيب ۽ سهڻيون شيون نظر اچڻ لڳيون، جن کي هن ڪڏهن خواب ۾ نه ڏٺو. ڪاش! جيڪڏهن شاهوڪار هجان ها ته آئون به اهڙي سهڻي بستري تي سمهان ها. در دريون تي ريشم جا پردا هجن ها. آئون ڪڏهن نه موج مزي ۾ هجان ها. ڪيڏي نه موج ۽ مزي ۾ هجان ها. پر هن پنهنجي دل ئي دل ۾ چيو ۽ اتي هن جي ڪنن تي ڪنهن جو آواز آيو. تنهنجي دل جي مراد ضرور پوري ٿيندي، تون سمجهه ته شاهوڪار ٿي وئين. هي آواز ٻڌڻ تي پٿر ڪٽڻ واري هيڏانهن هوڏانهن نهاريو پر هن کي ڪو نظر نه آيو. هن اهو ئي سوچيو ته اهو سڀ ڪجهه هن جو وهم آهي، جنهن سان حقيقت جو ڪو واسطو نه آهي. هن پنهنجا اوزار کنيا ۽ گهر ڏي روانو ٿيو. ان ڏينهن هن جي دل وڌيڪ ڪم ڪرڻ کان بلڪل انڪار ڪري ويٺي، پر هو جڏهن پنهنجي ننڍڙي گهر وٽ پهتو ته هن کي اهو ڏسي تمام گهڻي حيرت ٿي ته هن جي اڳيان جهوپڙي بدران هڪ شاهي محل هو. هن اندر گهڙي ڏٺو ته ان ۾ رکيل سهڻيون قيمتي فرنيچر پيل هئا. هن جو دماغ چڪرائڻ لڳو. خاص ڪري ان جو بيڊ ۽ بسترو ڏسي. اهو اهڙو ئي نرم ۽ نازڪ بسترو هو جيئن هن ڪجهه گهڙيون اڳ تصور ڪيو هو. ان کي حاصل ڪرڻ جي حسرت هيس، پر هي هاڻ خوشحال ۽ آرام جي زندگي گذارڻ لڳو ۽ هن کان پنهنجا غربت وارا پراڻا ڏينهن وسري ويا ۽ هاڻ اونهاري جي شروعات ٿي چڪي هئي. ڏينهون ڏينهن سج ۾ تپش وڌي رهي هئي. هڪ ڏينهن ايڏي ته گرمي ٿي جو هن جو هن پٿر ڪٽڻ واري کي ساهه کڻڻ ۾ به تڪليف ٿي رهي هئي. ٻاهر گهمڻ ڦرڻ لاء نڪرڻ گهر ۾ ئي ويهي رهڻ جو پهه ڪيائين. پر جيئن ته هن ڪڏهن به پاڻ وڌرائڻ لاء ڪجهه نه سکيو هو، سو چپ چاپ هڪ هنڌ ويهي بور ٿي پيو. رکي رکي ڪڏهن در کولي ٻاهر پئي ڏٺائين ته ڪڏهن درين تان پردا ريڙهي گهٽي ڏانهن ليئا ٿي پاتائين ته ڪير پيو اچي وڃي. ايتري ۾ هڪ ننڍي ڏولي لنگهندي ڏٺي. جنهن کي بلو ۽ چاندي رنگ جهڙي ڪپڙن ۾ ملبوس نوڪر ڇڪي رهيا هئا. ڏولي اندر هڪ شهزادو ويٺل هو، جنهن جي مٿان هڪ خاص نوڪر سونهري رنگ جي ڇٽي جهليو پئي ويو، جيئن سج جا ڪرڻا شهزادي تي نه پون. ڪاش! آئون جيڪر اهڙو شهزادو هجان ها! پٿر ڪٽڻ واري حسرت مان دل ئي دل ۾ اهو چيو. تيستائين اها ڏولي ڀر واري گهٽي ڏي مڙي وئي. اوه ڪاش جيڪر آئون اهڙو شهزادو هجان، جنهن کي نوڪر ڏولي ۾ کڻي هلن ۽ جنهن کي سج جي تپش کان بچائڻ لاء پيا ڌوپ ڇٽي جهلي بيهن. ڇا ته مزي جي زندگي ٿي پوي. جنهن ۾ رڳو سک ئي سک هجي ۽ اهڙي حالت ۾ آئون ڪيڏو ته خوش گذاري سگهان. منهنجي خيال ۾ ته پٿر ڪٽڻ واري جي رڳو سوچڻ جي دير هئي جو هو ڏسندي ئي ڏسندي شهزادو ٿي ويو، جنهن جي بگي اڳيان نوڪرن جو هڪ ٽولو هو ته پٺيان ٻيو. سڀني کي زيتون جي چونب جهڙا ڳاڙها ۽ سونهري وڳا هئا. ڇٽ جهڙي وڏي ڌوپ ڇٽي هن جي مٿان هئي. جيڪي ڪجهه هن جي دل چاهيو ٿي اهو ٿي پيو. پر خبر ناهي ڇو هن کي ائين لڳو ته هن جي زندگي ۾ اڃا ڪو خال آهي. ۽ هيترو ملڻ جي باوجود ڪنهن شيء کي کوٽ آهي. هن جي چوڌاري نظر ڦيرائين جيئن هو اڃا به ڪنهن بهتر ضروري طاقتور شيء جي خواهش ڪري سگهي. هن ڏٺو ته جيتوڻيڪ هو پنهنجي ٻوٽن کي پاڻي ٿو ڏياري تڏهن به سج ايڏي تپش آهي جو اهي سڙيو وڃن. جيتوڻيڪ نوڪر هن جي مٿان ڇٽي کڻي هلن ته تڏهن به سج جي گرمي ۾ روزانو هن جو منهن سڙندو رهي. هن ڪاوڙ مان رڙ ڪري چيو ته مون کان وڌيڪ ته طاقتور ته سج آهي. ڪاش جيڪڏهن آئون سج هجان ها. هن جي اهو سوچڻ ۽ خواهش ڪرڻ تي جابلو غيبا طرفان آواز آيو، اي پٿر ڪٽڻ وارا انسان! تنهنجي اها خواهش سمجهه ته هينئر ئي پوري ٿي وئي. تون هڪ انسان بدران آسمان جو چمڪندڙ ستارو سج ٿي وئين. هي غريب پٿر ڪٽڻ وارو سج ڇا ٿيو، اصل ٽيڙي ۽ ٽانء ۾ اچي ويو. هو پنهنجي پاڻ کي دنيا جي طاقتور شيء سمجهڻ لڳو. هن چوڌاري هيٺ ڌرتي ڏي توڙي آسمان طرف پنهنجي گرم ڪرڻن جو وسڪارو لاهي ڏنو. هن ڌرتيء تي موجود سموري گاهه، وڻ ٽڻ ۽ شهزادن توڙي غريبن جو منهن لوساٽي رکيو. پر هن جي اها موج مستي گهڻا ڏينهن نه هلي سگهي. ٿورن ڏينهن گذرڻ بعد هو پنهنجي ان رعب تاب ۾ طاقت مان بور ٿيڻ لڳو. ظاهر آهي ته هن کي چوڌاري پنهنجا ڪرڻا اڇلائڻ کان علاوه ٻيو ڪم ئي نه هيو. نه رهيو. هڪ دفعو وري بيچيني هن کي وڪوڙي وئي. جڏهن هڪ ڪڪر هن جي اڳيان آڏ ٿي هن جي ڪرڻن کي ڌرتي تي پوڻ کان روڪيو ته هن سج کي ڪاوڙ وٺي وئي. ڇا هڪ ڪڪر جي اها همت جو منهنجي ڪرڻن کي روڪي؟ ڇا هو مون کان به وڌيڪ طاقتور آهي؟ پر صاف صاف لڳي ٿو هو مون کان وڌيڪ پهلوان آهي. جي اها ڳالهه آهي ته مون لاء بهتر آهي هو سج بدران ڪڪر ٿيان. هن جي ان چوڻ تي جابلو غيبات اعلان ڪيو، پٿر ڪٽڻ وارا تون جيڪڏهن ڪڪر ٿيڻ ٿو چاهين ته اجهو هينئر ئي ٿي وڃ. ان آواز بعد پٿر ڪٽڻ وارو ڪڪر ٿي سج ۽ ڌرتي جي وچ ۾ ترڻ لڳو. هن هر وقت سج اڳيان آڏ بڻجي ڪرڻن کي ڌرتي تي ڪرڻ ۽ گرمي پيدا ڪرڻ کان بچايو ٿي. نتيجي ۾ ڏسندي ئي ڏسندي زمين سرسبز گل گلڪاريون واري ٿي وئي پر ڳالهه اتي ختم نه ٿي ٿئي. هي ڏينهن رات مينهن جو وسڪارو ڪندو رهيو ايتري قدر جو نديون نالا سڀ پاڻي سان ڀرجي اٿڻ لڳا. چانورن جو فصل پاڻي ۾ ٻڏڻ لڳو. شهر ۽ ڳوٺ ٻوڏ جي اثر ڪري تباهه ٿيڻ لڳا. رڳو اهو جبل پنهنجي جاء تي صحيح سلامت نظر اچڻ لڳو، جنهن جا پٿر هي ڪٽيندو هو. چوڌاري ٻوڏ ۽ هڪ جبل کي اڏول ڏسي ڪڪر حيرت ۾ پئجي ويو. ڇا ته سهڻو نظارو آهي. لڳي ٿو ته هڪ جبل مون کان وڌيڪ طاقتور آهي. هو ڪاش ان کان ته آئون جيڪر جبل هجان ها، جيڪو سينو تاڻيو بي خوف خطر خطرو ڌرتي تي بيٺو آهي. چوڌاري گجگوڙ ٿي گيباد هن کي خوشخبري ڏني ته هينئر ئي هن وقت کان تون جبل ٿي ويندين. واقعي انهي پل ۾ هو ڪڪر مان جبل ٿي ويو ۽ پنهنجي نئين طاقتور روپ تي خوش ٿيڻ لڳو. هو وڏي شان ۽ شوڪت سان ڌرتي مٿان قائم رهيو. ڇا جا سج جا ڪرڻا، ڇا جو مينهن واچوڙو، ڪنهن شيء جو هن مٿان اثر نه ٿو ٿئي. منهنجي خيال ۾ جبل ٿي رهڻ سڀ کان بهتر طاقتور شيء آهي. هن دل ۽ دل ۾ سوچيو. پوء ڇا ٿيو ته هن کي پنهنجي پيرن وٽ هڪ عجيب آواز ٻڌڻ ۾ آيو. جڏهن هن غور سان هيٺ ڏٺو ته هڪ پٿر ڪٽڻ وارو سندس جسم تي زور زور سان هٿوڙا ۽ ڇيڻيون هڻي رهيو هو. ايتري ۾ هن ڏٺو ته پٿر جو هڪ وڏو بلاڪ سندس جسم مان ڌار ٿي هيٺ وڃي ڦهڪو ڪيو. جبل جي سڄي جسم ۾ ڄڻ ته ڏڪڻي وٺي وئي. هن رڙ ڪئي، هڪ ڌرتي جو انسان هڪ جبل کان وڌيڪ طاقتور آهي ڇا؟ ڪاش آئون هڪ انسان ئي هجان ها ته بهتر آهي. گيبا طرفان يڪدم آواز آيو ته تنهنجي اها آخري خواهش به هينئر جو هينئر پوري ٿي ويندي. هو ڏسندي ئي ڏسندي ساڳيو انسان ٿي ويو ٿي ويو جيڪو پهرين هو. هڪ دفعو وري هن تيشي ۽ مترڪو کنيو ۽ هن اهو ئي ساڳيو پراڻو جبل ڪٽڻ وارو ڪم شروع ڪيو ۽ پگهر ۾ شل هو ۽ پورهيو ڪندو رهيو. هڪ دفعو هن لاء وري به ٻه ويلا ماني مس هئي. سمهڻ لاء بسترو سخت ۽ سادو، پر هن کي ان حالت ۾ مطمئن ٿي رهڻ جو سبق ملي ويو ۽ هن ڪا ٻي شيء ٿيڻ جو سوچڻ ڇڏي ڏنو. اهو اهو هڪ دفعو وري خوش گذارڻ لڳو، سڪون واري ننڊون ڪرڻ لڳو.